ثانی سعید ءَ گوں ما دزبندی کناں کہ آ بیت۔ ثانی سعید۔ رپت زیبائی ءِ پہریزگ ءَ سونا گاریں۔ رپت زیبائی ءِ پہریزگ ءَ سونا گاریں۔ سمی بالاچی ءَ دربر کہ مئے دودا گاریں۔ رپت زیبائی ءِ پہریزگ ءَ سونا گاریں۔ سمی بالاچی ءَ دربر کہ مئے دودا گاریں۔ اچ وتی گاری ءَ پیسر ہم من شوہاز اتوں۔ اچ وتی گاری ءَ پیسر ہم من شوہاز اتوں۔ کسے ءَ دیستہ، کسے چو منی پیما گاریں۔ اچ وتی گاری ءَ پیسر ہم من شوہاز اتوں۔ کسے ءَ دیستہ، کسے چو منی پیما گاریں۔ انچیں دوری یے کہ دزرس ہوں نہ کٹینیت ئے۔ انچیں دوری یے کہ دزرس ہوں نہ کٹینیت ئے۔ انچیں گاری یے کہ ہر نیمگ ءَ برجاہ گاریں۔ انچیں دوری یے کہ دزرس ہوں نہ کٹینیت ئے۔ انچیں گاری یے کہ ہر نیمگ ءَ برجاہ گاریں۔ اے تہاری وتی رژنائی ءِ گواہی ءَ ہوں دنت۔ اے تہاری وتی رژنائی ءِ گواہی ءَ ہوں دنت۔ زندگی چمگے اے جنگل ءِ توکا گاریں۔ اے تہاری وتی رژنائی ءِ گواہی ءَ ہوں دنت۔ زندگی چمگے اے جنگل ءِ توکا گاریں۔ او مارا چماں تئی حیرانی ءَ آماچ کتا۔ مارا چماں تئی حیرانی ءَ آماچ کتا۔ دل وتی جاگہ بوتا چہ ہمودا گاریں۔ مارا چماں، مارا چماں تئی حیرانی ءَ آماچ کتا۔ دل وتی جاگہ بوتا چہ ہمودا گاریں۔ او چم وا ہست و حیات انت کہ سلی سگاں۔ چم وا ہست و حیات انت کہ سلی سگاں۔ واب ہنکینی ءَ لوٹ انت مئے سرجاہ گاریں۔ چم وا ہست و حیات انت کہ سلی سگاں۔ واب ہنکینی ءَ لوٹ انت مئے سرجاہ گاریں۔ چو وا بازینے تئی واہگ ءَ بیگواہ کتا۔ چو وا بازینے تئی واہگ ءَ بیگواہ کتا۔ کسے ہستیں کہ تئی میتگ ءَ تہنا گاریں۔ چو وا بازینے تئی واہگ ءَ بیگواہ کتا۔ کسے ہستیں کہ تئی میتگ ءَ تہنا گاریں۔ ہستی و نیستی ءِ جیڑہ ءِ میانی ہلکاں۔ ہستی و نیستی ءِ جیڑہ ءِ میانی ہلکاں۔ باز رندا اے گمان بیت کہ دنیا گاریں۔ ہستی و نیستی ءِ جیڑہ ءِ میانی ہلکاں۔ باز رندا اے گمان بیت کہ دنیا گاریں۔ من ہمودایاں بلے گاریں ہیالانی جلشک۔ من ہمودایاں بلے گاریں ہیالانی جلشک۔ منا آواز جناناں تئی ارواہ گاریں۔ آپ پشکپتگ و چولانی ہوس پشکپتگ۔ آپ پشکپتگ و چولانی ہوس پشکپتگ۔ ناہدائی ءَ منا گوشت کہ دریا گاریں۔ آپ پشکپتگ و چولانی ہوس پشکپتگ۔ ناہدائی ءَ منا گوشت کہ دریا گاریں۔ چو وا کاینت تماشائی، تماشا دینے۔ چو وا کاینت تماشائی، تماشا دینے، اینچکا میم ہوں نہ کننت تماشا گاریں۔ باز۔